اکھ دی بݨتر نوں اکھ ویدھیاں نال محتاج ہو ڳئی۔ او اکھ مڑ سنگت دی ڈائری وچ ساری عمر دے لئی اندراج ہو ڳئی۔ رمضان بیان حقیقت کریے، او اکھ اس اکھ دا کھاج ہو ڳئی۔ مڑ اکھ نوں اکھ توں اتنا پردہ، اکھ تکݨ دے کاݨ معراج ہو ڳئی۔ او کھڑی ہوئی گھٹدے ویلے دی، جانی بھائی، او کھڑی ہوئی گھٹدے ویلے دی اکھ اڄݨ ڳلیندے پئے آں۔ نہ اکھ دی جھلک نصیباں وچ، نہ وطن چھڑیندے پئے آں۔ او کملے سئیں تاں وی لڳیاں دی اڄاں لاج پلیندے پئے آں۔ اس اکھ دے مگر حیاتی ساری رمضان ڳلیندے پئے آں۔ کسے علاقے دا پکھی ویکھیا، دل مطمئن ہو ڳیا کہ لڳدے دے علاقے دا پکھی۔ تساں کیا آکھیا استاد احسان ڈرامے والے کہ اللہ وسدے خط ہک لے ونڄ کانواں، او میرے ڈھول دے وطن دا واسی۔ اچے رکھ تے سنگھݨی چھاں اس جئی تینوں ہور دے نظر نہ آسی۔ ہوسی کہ اتھے شجراں دے گھمساݨ دے وچ ٻیٹھا ہوسی سڄݨ اداسی، آکھے انشاءاللہ جے جیندا ہویا رمضان نماشیں آسی۔ جݙاں نماشاں ہوئیاں نا جی، پکھی اتھے ونڄ پہنچیا، اے پیغام ݙتا، اڳلا آدمی بیمار آئی حسان بھائی۔ اسے پکھی اڳے ہتھ جوڑ کے اس نوں آہدا، جیویں پیغام آندے اس شکل وچ میرا واپسی لے ونڄ۔ پکھی آہدا کہ میں تھک ترٹ کے آیا ہاں، ٻچیاں چ رہساں، میرے چ گنجائش نہیں۔ او دوہیں ہتھ ٻنھ کے آہدا کہ اللہ واسطے میرا ہک کانواں پیغام ضرور پچا ونڄ۔ حالات بیمار دے ویکھی وینا، تفصیل توں خود سمجھا ونڄ۔ تیرے سول تے سوکھڑے جند پئے کڈھدن، شیخ لطیف، تیرے سول تے سوکھڑے جند پئے کڈھدن، دکھ درد مزید مٹا ونڄ۔ وݙا چرکا شام نوں دے لاݨا، رمضان توں پیشیں آ ونڄ۔ جݙاں اے ڳل کیتی اس دل اچ سک بݨ ڳئی کہ مینوں اپݨے وطن تے رہ کے وی تیری سک مجبور کریندی۔ مڑ کائی شے نظری نہیں آندی، او جݙاں دی چودھار مریندی۔ کے کریندا؟ اتوں اسڑ کے بھڄ رمضان پویندا، تہاݙی دستک آݨ ݙیویندی۔ آؤ جی اے واسو مٹھے دے تے تھوئے نہیں آکھ سڳیندی۔ انہاں سرکار آکھیا، ابا مٹھیاں دے واسو ست بسم اللہ، او میں قاصد کیتی کائی نہیں۔ مٹھیاں دے واسو ست بسم اللہ، میں قاصد کیتی کائی نہیں۔ اکھیں نال ٻلایا پنج واری، او انج سمجھ جناب نوں آئی نہیں۔ رمضان اے رسم رسیمیاں دی، نویں اڄ کوئی تئیں اپنائی نہیں۔ تیری آمد سݨ کے قسم خدا دی، او میں اکھ پرسوکی لائی نہیں۔ اڳے بھائی اور عرض کردے ہن پکھیاں تے۔ سرکار بہت مہربانی جناب، نہایت مہربانی۔ اگر بیلنس نہ کرائے تو میں ولا ݙیساں۔ اچھا، چلو سرکار، کہ پچھلے 5 سالیں دے وچ ہک جدائیاں دا طوفان گھلیا استاد احسان ڈرامے والیا۔ لڳدے دا ہتھ چوں ہتھ چھٹ ڳیا۔ ہک لڳدا آدمی گرم ہوائیں دا، گرم جھولیاں دا عادی، ہک انہاں گرم جھولیاں دا عادی کوئی نہ، اس نوں جدائیاں دے طوفان چایا، کسے ہور علاقے چ لے ڳیا۔ بڑی کوشش کیتی او آدمی مل ونڄے، کوئی ملاقات نہ ہوئی۔ شہر چوں ٻاہر نکل کے نا پرنام صاحب، رب دی ذات دے مخاطب ہو کے دوئے ہتھ ٻنھ کے آکھیا، سوہݨو، رب سائیں عرض غریباں دی، کائنات دے سرجن ہارا۔ سݨ رب سائیں عرض غریباں دی، کائنات دے سرجن ہارا۔ تیں علم آئی نکھڑ کے ہو نہیں سڳدا رمضان دا قطعاً گزارا۔ ودا ساہ ساہ نال محتاج آ تئی، سنگ سڳواں میل دوبارہ۔ تیں واسطہ پاک محمد دا، جتھ کوئی نو ہور پیارا۔ سرکار واسطہ پاک ہے نا جی، پکھی واس دی حیثیت وچ علاقے نوں چھوڑ ݙتا۔ روڈ بائی روڈ چلدیاں بہت سفر کر ڳیا۔ ہک علاقے دے نزدیک ونڄ پہنچیا، شام دیاں اذاناں شیخ صاحب ہو ڳئیاں۔ بہت بڑا وݙا محل، بہت خوبصورت بلڈنگ۔ پکھی واس دا دل کیتا کتھے رات گزار لئیے۔ سرکار قافلہ روک کے اس بلڈنگ دے نزدیک ہو ڳیا۔ جس وقت ویکھیا نا، بلڈنگ دے ٻاہر دروازے تے لکھیا تاجر۔ تاجر کاروباری نہ آکھیا ویندا، مگر گندم یا پوڈر ویچݨ والا نہیں، تاجر لڄ دا۔ پکھی واس صاحب قافلہ روک کے گیٹ دے نیڑے ونڄ کے تھئی دستک ݙتی۔ اندروں او آدمی جس دے ہتھ چوں ہتھ چھٹا، تھوڑا جیہا دروازہ لوز کر کے استاد احسان ویکھیا نا اندر والے آدمی کہ ٻاہر کون ہے، ٻاہر والا آدمی سیریس ہئی، منہ جانوں نہ پتہ اندر کون ہے۔ او پچھدا کیوں دروازہ کھڑکایا؟ ٻاہر والا آدمی آہدا، بس سوہݨو، تاجر لڄ دی نگری دا، تیرے وطن تے پکھیاں لا لئیں، رات نبھا لئیں۔ سݨ تاجر لڄ دی نگری دا، تیرے وطن تے پکھیاں لا لئیں، رات نبھا لئیں۔ نالے نرم مزاج تے مکھ انور نوں، دل آہدا ڳاٹے لا لئیں، رات نبھا لئیں۔ تیری گود وچالے حسرت دے شیخ ٹیپو، تیری گود وچالے حسرت دے، بھر میں وی سکھ دے ساہ لئیں، رات نبھا لئیں۔ او تیں لڄ پرور انسان کولوں سکھ سڄݨ وفا دی دا لئیں، رات نبھا لئیں۔ او کی آہدا اندر والا آدمی؟ پکھی واس نوں آہدا بھئی تیتھوں اڳے وی سڄݨ انابری کائی نہیں۔ او ودا پچھ کے پکھیاں لینا کیوں شرمینا۔ تیتھوں اڳے وی سڄݨ انابری کائی نہیں، ودا پچھ کے پکھیاں لینا کیوں شرمینا۔ میرا ناں نوں سݨیا لڄ پرور، ہر موڑ تے میں ازمینا کیوں شرمینا۔ ہک رات دی اجازت کیوں منگدا، میں جو عمر دے کاݨ بہینا کیوں شرمینا۔ تیتھوں جند رمضان میں وار چھڑیساں، جذبات اچ کفر کرینا کیوں شرمینا۔ سرکار لڄ پرور نوں پکھی واس آہدا بھئی ایݙا ڈھیر قریب نہ ہو بھئی والا، ایݙا ڈھیر قریب نہ ہو بھئی والا، تیرے لڳدے رہوݨ نہ ݙیسن، بݨ قافلے تیریاں ادراں دے، میں وطن تے ٻہوݨ نہ ݙیسن۔ ہکا رات دا جھٹ نتراݨیاں نوں دریمے آلیا، کسے تھار تے پوݨ نہ ݙیسن۔ اوئے اللہ ڄاݨدے سیک محبتاں دے، رمضان نوں سمݨ نہ ݙیسن۔ او کیا آہدا؟ آہدا بھئی اس علاقے دے وچ تیں پچھ کوئی نہیں سڳدا، کوئی پچھے وی چا نا، اونوں میرا ݙسیں۔ کوئی پچھ وی ٻہندا ہے نگری وچ، اونوں کھول کے ڳل سمجھائیں چا۔ کیڑھی؟ لڄ پرور دیر مہمان آئے، میں نہ سمجھن لفظ دہرائیں چا۔ پکھی واسا اصلی روپ دے وچ کجھ اپݨا آپ وکھائیں چا۔ تیں الفوں بے رمضان آکھے نہ میرا تاجر نام وٹائیں چا۔ جناب جانی صاحب دی فرمائش۔ ہک پکھی دریمے آلیا اݙدا اݙدا اس سائیڈ تے ویندا نت ٻولدا۔ دل بݨ ڳیا کہ تاں پتہ کریے ویندا کدے۔ اوندا جداں پچھورا کیتا، پتہ لڳا کہ او کدے ویندا ہئی۔ اس نوں کیا آکھیا کہ اے سندر، کم ہک کیتی آویں، تیرا روز جے روٹ ادائیں دا، جتھے ونڄ پرواز توں ختم کرینا، او گھر اے رمضان دے سائیں دا۔ جس جو وچ ونڄ کے خوش ہو ٻہنا، ایہ چمن تے باغ انہائیں دا، جیندی ٻاہیں تے ساݙے سر دے داغ ہن، اڄ کون وارث انہاں ٻاہیں دا۔ اتوں والا طوطا تیں چوری کھویساں، جے تسا توں ہویوں تاں رت وی پیویساں۔ خدا دی قسم نری ہتھاں دی ڳل نہیں، میں پلکاں تے چا کے اٹھیساں ٻہیساں۔ آئے خط ای طوطا چنج اچ پا لے، او سدھا ڈھول دے وطن دا راہ ای۔ نوں سݨدا ٻولی پنچھیاں دی، لا غرض تے بے پرواہی۔ کریں کے دریمے آلیا، نوں سݨدا ٻولی پنچھیاں دی، لا غرض تے بے پرواہی۔ مٹھی یار زبان نوں لہجہ ݙے کے، آکھے خط آئے وقت دا شاہ ای، تیرے کفن دی ٹاکی لوندا ٻیٹھا رمضان دا چھیکڑی ساہ ای۔ اس توں ہٹ کے ہک ڳل ہور کیتی آویں۔ لڄپال جی تاں اپݨو کارا جیݙا جھٻدیاں پڑ سڳیندئی۔ لڄپال جی تاں اپݨو کار جیݙا جھٻدیاں پڑ سڳیندئی۔ تیں خادم گزرے ماضی دا، او وݙے چیٹ دے نال سݙیندئی۔ آہدا کی ہئی؟ ساہ مک وی ڳئے تاں رنج نہ ہوویں، میتھوں ایہو کجھ آکھ سڳیندئی، تیݙے حق اچ لاش امانت رہسی، رمضان پیا دفنیندئی۔ سرکار شیخ صاحب ہک ٻیلی، تخت توں ہر کے اتے پیدل ٹر کے، ݙٹھا دلبر غیر نوں ملدا، کافی ڈھلدا۔ اوندے ذہن تے کوئی پریشانی نہ آئی، ٹھا ٹھا مار کے کھلدا، کافی ڈھلدا۔ تریمبیاں لیاؤ کا حد مک ڳئی تے لب بند ہو ڳئے۔ سݨ سائیں رمضان دے دل دا، کافی ڈھلدا۔ الحمدللہ اکھ کھل ڳئی، نہیں تاں پھٹݨ مقام آئی دل دا، بس کافی ڈھلدا۔ چکوال ٹرک ویندا، ذرا نہ اکھ کھلدی، بھائی دل دکھیاں دا پھٹ ویندا۔ ہک ٻیلی اس آکھیا کہ یار جاں دے ݙنگ ماڑے آئن، سلام چھڑیندا وینا۔ میں اس نے آکھیا بھئی نہیں، اے ڳل نہیں۔ شالا اسے ݙینہہ غرق خدا کر چھوڑے، تیرے سݙ تے جݙݨ آواں نہیں۔ ݙے ہتھ ازمائش دے ویلنے وچ، پچھاں قطعاً چھکیساں ٻانہہ نہیں۔ تیرے نال سلام اݨ نبھدی توں، اختر نازک، تیرے نال سلام اݨ نبھدی توں، ایݙے بے شعورے آں نہیں۔ رمضان خزاں دے موسم وچ سٹے کیلے پتر کݙاں نہیں۔ کہ چھری پچھاں کر یار بے تکیاں دی، اݨ کسدی جا توں کو نہیں۔ چھری پچھاں کر یار بے تکیاں دی، اݨ کسدی جا توں کو نہیں۔ جیڑھے کجھ رمضان لڄائی ہوندے نے، قطعاً کریندے او نہیں۔ جیڑھا پرسوں بشر یتیم ہویا، حق اس مظلوم توں کھو نہیں۔ تاں ویکھیا موسم چیتر دا، تے تکیا ہاڑ دی پو نہیں۔ بہرحال بھائی رمضان صاحب، کجھ سوچ سمجھ کے ٻولیا کر، میں نازک ہوں خالی ناں دا۔ انجے ٹاوا ٹاوا ݙسدا ہاں میں، ماݨ اے اپݨی چھاں دا۔ توں کہیں دے ٹل تے ٻولدا ہے، تین ماݨ اے ہور کناں دا۔ ہک منٹ توں پہلے پڑ دے وچ ݙس ویسی بھار دوا دا۔ کہ میری کائی حسرت نہ پوری تھئی، ناکام دعا توں چپ آں۔ جیڑھی پھٹ کے ملݨی ہے دل پاڳل نوں، او سخت سزا توں چپ آں۔ ݙر لڳدا ہے تیز وچھوڑیاں دی، میں گرم ہوا توں چپ آں۔ بھائی رمضان صاحب، ڳلاں کرنیاں مینوں وی آندیاں ہن، کسے شرم حیا توں چپ آں۔ بھائی ہوراں فرمیندے پین بھئی ڳلاں کرنیاں مینوں وی آندیاں ہن، کسے شرم حیا توں چپ آں۔ نازک بھائی، پراں لا سٹ او شرم حیا دی چادر، او میرے نال کراڑیاں کر لے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ پراں لا سٹ شرم حیا دی چادر، میرے نال کراڑیاں کر لے۔ پچھے ویکھ تے سہی بے تکیاں نوں، میرے صبر نوں سامݨے دھر لے۔ رمضان تباہی دا موجب کون ہے؟ پچھ قاصد کولوں ہر لے۔ گھر مٹھی اچ پا کے وسݨا چاہنا، میرا سڄݨ کراڑیاں جھر لے۔ توں ٹھیک ہے طاقتور ہوسیں، میرے نال مقابلے لا نہیں۔ توں ٹھیک ہے طاقتور ہوسیں، میرے نال مقابلے لا نہیں۔ مینے وت وت دے کے غربت دے، میرے صبراں نوں ازما نہیں۔ تے میری شرم پئے کھاندے بھائی رمضان نبیاں دے۔ تیری ساݙی لڑݨ دی جاہ نہیں۔ میں نازک ادب توں چپ بیٹھا ہے کہ توں کوئی ڈھول خدا نہیں۔ نازک بھرا، کہ کیڑھے شرم حیا ہن لڑ پیاں دے۔ چھوٹی خامی ڳݨ نہیں باجھ نوں۔ اس دور جدید جدید چا کیتا ای اݨ سڄݨ پوائے علاج نوں۔ اور ہک جھٹ وچ رول کے سٹ گھتے میرے جانی بھرم تے کاج نوں۔ لتاں مار نہ سڄݨ غرور ہوندا ای، راٹھاں وانگ پچا ونڄ راج نوں۔ اتھائیں کھلو، اتھائیں کھلو، ویڑا نہیں، ویڑا نہیں۔ لتاں مار نہ سڄݨ غرور ہوندا، فیصلہ تو آتے۔ راٹھاں وانگ پچا ونڄ راج نوں۔ لتاں میں نہیں پہلے تیں کڈھیاں، میں نازک بخت دی پٹ توں۔ لتاں میں نہیں پہلے تیں کڈھیاں، میں نازک بخت دی پٹ توں۔ ودا زور ازمائیاں کردا ہے اس عارضی تخت دی پٹ توں۔ منہ نکلیاں جڳ پیا سݨدا ہے تیرے ٻول کرخت دی پٹ توں۔ اتھ پتہ نہیں کے نقصان ہوسن تیرے لہجے سخت دی پٹ توں۔ تیں سوچ کے آپ مکائن سانگے، میں بھی منت کریساں کوئی نہیں۔ تیری زندگی دخل اندازی کر کے تیرا وقت ونڄیساں کوئی نہیں۔ بندے مار توں سڄݨ دا ناں چا باندھن، میں بھل کے چیساں کوئی نہیں، ساری زندگی میدروں لوہے تے لیک اے، تینوں ڈھول بھلیساں کوئی نہیں۔ اسے ڳل تے مک ڳئی۔ جے میرا ہک منٹ۔ اے آہدا بس ساری زندگی میدروں لوہے تے لیک اے، تینوں سڄݨ بھلیساں کوئی نہیں۔ اے ڳل کیتی اس نا۔ اے واقعی یار بھلیسیں کوئی نہ، کر دل دے نال صلاح لے۔ مینوں واقعی یار بھلیسیں کوئی نہ، کر دل دے نال صلاح لے۔ میں وی سین کرینا، بب نہ بھل سڳے۔ میں وی سین کرینا، توں وی کیتی ونڄ۔ بندے بے شک چار بلا لے۔ او میں اللہ پاک نبھیسی تے میری نبھدی راہسی۔ میتھوں اڄو اڄ چوک چھڑا لے، جیڑھے میں تیتھوں منگ کے کپڑے پہنا، اورا بھاجا چولا لا لے۔ جواب ہے کہ دل ݙیݨ توں نازک ݙر لڳدا ہے، کیونکہ پیار اچ دھوکے ہوندے۔ دل ݙیݨ توں نازک ݙر لڳدا ہے، کیونکہ پیار اچ دھوکے ہوندن۔ وت نکھڑ کے بھار وچھوڑیاں دے کوئی چاوݨے سوکھے ہوندن، پورنم صاحب۔ وت نکھڑ کے بھار وچھوڑیاں دے، جانی صاحب، کوئی چاوݨے سوکھے ہوندن۔ آ بندے سڄݨ بݨا کے لٹ لیندن۔ اڄ کوئی اعتبار دے قابل نہیں، جیڑھے سوچ کے فیصلے نہیں کردے، او اکثر اوکھے ہوندن۔ جناب مہربانی۔